الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جو شخص بستر پر یہ دعا پڑھ لیتا ہے اللہ تعالیٰ اس کے دل اور دماغ میں سکون عطا فرماتا ہے۔ دعا تھوڑی سی لمبی ہے، آپ نے پوری سننی ہے اور اس کے بعد اللہ کے حضور دعا کرنی ہے، اللہ تعالیٰ بہتر فرمائے گا۔ اس ویڈیو کو آپ نے آگے صدقہ جاریہ سمجھ کر ضرور شیئر کرنا ہے۔ تو شروع کرتے ہیں، بسم اللہ الرحمن الرحیم۔ وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين ثم أنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وأنزل جنودا لم تروها وعذب الذين كفروا وذلك جزاء الكافرين وذلك جزاء الكافرين فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وَكَانَ اللَّهُ عَلِيمًا حَكِيمًا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَثَابَهُمْ فَتْحًا قريبا إذ جعل الذين كفروا في قلوبهم الحمية حمية الجاهلية فأنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وألزمهم كلمة التقوى وكانوا أحق بها وأهلها وكان الله بكل شيء عليما۔ صدق اللہ العظیم۔ اللہ تعالی ہم سب کو ذہنی اور دلی سکون عطا فرمائے۔ ویڈیو کو آپ نے آگے ضرور شیئر کرنا ہے۔ اللہ تعالیٰ آپ تمام لوگوں کے والدین کو سلامت فرمائے اور جن جن کے والدین فوت ہو چکے ہیں اللہ تعالیٰ ان کو اس کا ثواب پہنچائے، آمین۔